قارانلیقدان گلیر سس. تؤورات کؤلگه‌مده، تاریخ قانیمدا. لاوی! آدیم لاوی، تصادف دئییل، کؤکوم آیه‌دیر. یعقوبون اوغوللاری کیمی طالعیم سرت قایه‌دیر. 12 اوغول، 12 یول، 12 ایز. قارداشلیقدا وار خیانتده تاریخ سوسماز، بیل. تؤورات صحیفه دئییل، یوکدور چیینیمده. هر کلمه حؤکم کیمی‌دیر، داش کیمی ایچیمده. کوچه‌لر شاهددیر، گئجه‌لر آند ایچیب. بو آد قورخو دوغورور، سس‌سیز آمما کسیب. لاوی، تؤوراتدان گلن آدامدا، یعقوبون اوغلو کیمی یوکوم آغیر، باخ لاوی. 12 کؤلگه آرخامدا، آسلان کیمی تکم، تختیم داشدان دا سرت داغ. لاوی، تؤوراتدان گلن آدامدا، یعقوبون اوغلو کیمی یوکوم آغیر، باخ لاوی. 12 کؤلگه آرخامدا، آسلان کیمی تکم، تختیم داشدان دا سرت داغدان دا. قارداشلاریم تاریخدیر، روبن، یهودا، لوی. آدلار داش کیمی‌دیر، زامان اونلاری ایمیر. کئچمیش قانلا یازیلیب، مرکب دئییل. بو یول دعا ایله باشلادی، قورخو ایله بیتمز دئییل. سؤزوم کسرلی، آیه کیمی آغیر. دانیشان چوخدور، آمما لاوی ساغ قالیر. من کیتاب باغلامیرام، من تاریخم. بو آد اونودولماز، نه دونن، نه صاباح، نه گئجه. لاوی، تؤوراتدان گلن آدامدا، یعقوبون اوغلو کیمی یوکوم آغیر، باخ لاوی. 12 کؤلگه